अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज हम सूरतुल काफिरून की तिलावत करेंगे तजवीद के साथ। आप लोग मेरे साथ पढ़िएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल या قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون لا أعبد ما تعبدون ولا عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي لكم دينكم ولي دين. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دين